پلستر خراب کیوں تھی ویندے، کیا مسئلہ ہے، شور کیوں خراب، شور لڳ ویندے پلستر کوں۔ دوستو، پلستر کریندے ہیں، کجھ عرصے بعد پلستر خراب تھی ویندے، خراب تھی ویندے، شور لڳ ویندے۔ آپاں سمجھدے ہیں شور لڳ ڳئے، لیکن او شور کیویں لڳدے، کیا تھیندے، اوندی کیا وجوہات ہوندی ہے اور کیندی کوتاہی ہوندی ہے، اوندا کیا پروسیس ہوندے، اوندا کیا حل ہے، سب کجھ میں ایں ویڈیو ݙساوݨ والا ہاں۔ تہاݙے نال گزارش ہے کہ تساں میری ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، سبسکرائب کریسو، کیونکہ تہاݙی سپورٹ نال ہی تے اساں ویڈیو بݨیندے ہیں۔ دوستو، میں عمار سعید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بلڈنگ لائف۔ تہاکوں ݙکھیندے ہیں شور کیویں ہوندے تے ایندا کیا حل ہے۔ پہلے اے ݙسیندے ہیں کہ شور کیوں لڳدے۔ دوستو، شور ایں واسطے لڳدے کیونکہ جب مزدور مسالہ بݨیندے، مسالہ صحیح مکس نہیں کریندا۔ اکثر مزدوراں کوں غلطی ہوندی ہے، او زیادہ توں زیادہ ݙو کلڈیاں ݙیندن، بݨا تے ݙے ݙیندن۔ او کوئی پرواہ کائنی ہوندا انہاں کوں، کیونکہ انہاں دے پیسے تاں لڳدے کائنی۔ پیسے لڳدے مالکاں دے یا ول ذمہ واری ہوندی ٹھیکیدار دی ہوندی ہے۔ ہک تاں اے خیال کرݨا چاہیدا ہے کہ مسالہ کیویں رلاوݨا چاہیدا ہے۔ کم از کم ترے توں چار کلٹاں ݙیوݨا چاہیدا ہے مسالے کوں، یا ݙو کلٹاں ݙے تے چھاݨا گھن گھدا کرو، چھاݨے کوں پاس کیتا کرو تاکہ وی بالکل مسالہ مکس تھی ونڄے۔ ہک وجہ اے تھی ڳئی، ٻئی وجہ اے ہے ریت جیڑھی ہے بریک آندی پئی ہے، بالکل اوندی مٹی ہوندی ہے، او ریت بالکل نہیں لاوݨی چاہیدی، سب توں مین وجہ ہوندی ہے۔ اگر اے ریت لئی ونڄے تاں او لازمی پلستر بھر تے خراب تھی ویندے۔ ݙوجھی وجہ، تریجھی وجہ اے ہوندی ہے کہ آئرن دے نال نال جیڑھی مٹی پئی ہوندی ہے، گندی مٹی ہوندی ہے، شور والی مٹی ہوندی ہے، یا او اگر نال پئی ہووے تاں ول شور لڳ ویندے۔ بھرا دے وچ تساں مٹی پوایا کرو، جیڑھی ریت مکس ہوندی، جیندے ریت ہوندی ہے، یا پیلی ریت ہووے یا ریت ہووے، کیونکہ جیڑھی اے چیکڑی مٹی ساݙے نے، اے چیکڑی مٹی صحیح کائنی ہوندی، ایندے نال فرش ٻہہ ویندے تے اے ٻہوں نقصان تھی ویندے، مالکاں کیتے نقصان تھی ویندے، مستری دی محنت وی ضائع تھی ویندی ہے۔ تے اے تھی ڳئی وجہ۔ تے ہݨ ایندا سوچے ݙیہدے ہیں کہ ایندا حل کیا ہے، کہ بھئی ہݨ لڳ تاں ڳیا، ایندا حل کیا ہے۔ ہݨ ݙکھیندے ہیں شور ہوندا کیڑھے حساب دا ہے، تہاکوں میں شور ݙکھینداں۔ دوستو، اے ہے شور، اے وجہ اے ہے کہ مسالہ صحیح نہ ہوئے مکس تھیا ہویا تاں اے وی تھی ویندا ہوندا۔ اے ݙیکھسو، اے کیا مسئلہ ہے؟ اے پلستر کرݨ دے بعد تقریباً سال بعد، 1.5 سال بعد، 2 سال بعد کئی ٹائم خراب تھی ویندے۔ ایندے نال تلے فرش مٹی صحیح پاتی ہووے تاں ٹھیک ہے، مسالہ صحیح لڳایا ہووے تے ڈی پی سی دے اُتے شاپر لڳایا ہووے، ڈی پی سی کم از کم 3 انچ ڈی پی سی ہووے تاکہ اُتے شور چڑھݨ دے چانس گھٹ ہوندن۔ ٻئی ڳالھ اے کہ نال پاݨی نہ ہووے آئرن دے نال، تاکہ وی بلڈنگ خراب نہ تھیوے۔ پاݨی ہووے تاں ول وی مسئلہ حل تھیوے، ول وی مسئلہ تھی ویندے۔ ٹھیک ہے، ملدے ہیں اڳلی ویڈیو تے۔ اڳلی ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ سوری، ایندا حل تاں ݙسایا کائنی۔ ایندا حل ایہا کجھ ہے، ایندا حل ٻیا کوئی کائنی کہ ایکوں کھتروڑ تے سٹ کوں، ایکوں کٹ تے چھل تے دوبارہ ول نیرو مار تے اچھی طرح تری کر تے نیرو مار تے سیمنٹ نال مکس کر تے سیمنٹ، سارے سیمنٹ لا تے اُتے ول پلستر کیتا ونڄے تاکہ دوبارہ ول اے نکل ونڄے، ول نہ بھرے۔ لیکن تلے خیال کریسو، ایویں کرݨا چاہیدا ہے۔ تلے پاݨی کھڑے تاں پاݨی ہٹا گھنسو، اگر مٹی ہے تاں مٹی ہٹا گھنسو، نہ تاں بلڈنگ ول خراب تھی ویسی، کیونکہ اے جیڑھا لڳ ویندے ٻہوں اوکھا چھڑیندے، مشکل چھڑیندے۔ ٹھیک ہے، ملدے ہیں، اللہ حافظ۔ ہاں تو دوستو، اڳلی ویڈیو بݨیسوں کہ کس ٹائپ دے مستری کوں ݙیوݨا چاہیدا کم تاکہ وی کم صحیح تھیوے، کیونکہ اڄ دے دور وچ ہر کوئی ٹھیکیدار ہے، ہر کوئی مستری ہے۔ ایں واسطے کم خراب تھی ویندے۔ ایں واسطے آہدا پیاں اڳلی ویڈیو ݙیکھسو تاکہ وی تہاکوں یقین تھی ویسی کہ وی مستری کس حساب دے، کیڑھے حساب دے مستری ہووے، اوکوں ݙیوݨا چاہیدا کم۔